الله الحمد لله الصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه ما بعد فنواصل درسنا في هذا الكتاب فتح المجيد شرح كتاب التوحيد الباب 61 باب ما جاء في كثرة الحلف أي من النهي عنه والوعيد توسنوا أدلات مع شروحها الزناد في دليل حديثي ويقومنا قال المصنف رحمه الله تعالى عن عمران بن حسين رضي الله عنهما قال رسول الله صلى الله عليه وسلم خير أمتي قرني ثم الذين يلونهم قال عمران رضي الله عنه فلا أدري أذكر بعد قرنه مرتين أو ثلاثة شك عمران ثم إن بعدكم قوما يشهدون ولا يستشهدون وهذا هو الشاهد ويخونون ولا يؤتمنون عند قرار ويخونون ولا يؤتمنون ويخونون ولا يؤتمنون وينذرون ولا يوفون وينذرون من الباب الثاني كارقنا ونذر ينذر وينظرون ولا يوفون نذر ينظرون مع اللبلنا الكنصر ينصروا من الباب الأول أوفا يوفين مع الله وفا يوفين مع الله ولا يوفون متشالا ويظهر فيه مسلما حديث جديد في معظم الكتب الستة يلا حديثنا أو طيب المهم في معظمها ينورا لن تخرجوا بخاري طيب ብዙ አርቃሞች እንግዲህ አምጥተዋል ቡኻሪ ላይ አጥራፎች ይኖሯቸዋል في كتاب الشهادات والرقاق والمناقب وغيرها ብዙ كتبوች ላይ ነው የሚያመጡት ሐዲሱን الامام البخاري رحمه الله زي የጻፉት 3650ኛ ሐዲስ كذلك 2651ኛም ሐዲስ አለ 6428ኛም ሐዲስ አለ ቡኻሪ 6695ኛም ሐዲስ ይገኛል ومسلم الإمام مسلم 2535ኛ ሐዲስ عدة روايات አለው እዛ ላይ እንደውም ይሄን ሸኩን የሚያስወግድ ሪዋያ የሆኑ ሪዋያ بالشك ከነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ቀርን በስተኋላ የተዘከሩት ሁለት ናቸው ሶስት شك عمران لكن في بعض روايات مسلم الزو حديث لا يالنو يا عائشة رواية خير الناس قرني ثم القرن الثاني ثم القرن الثالث مثل أشهر الروايات وأثبتها كنبياتنا صلى الله عليه وسلم قرن بوهلا يتذكروا ثلاث والقرون المفضلة ثلاثة بلا شك كذلك أبو داود زقبوتال للال 4657ኛ حديث والنسائي 3810ኛ حديث نسخዎች ላይ ያያሉ ቀሪበን ቀርተናል الوفاء بالنذر በሚል ባብ ላይ የቀራነው حديث በنسخة الذخيرة 3836ኛ حديث عشرة النساء እንግዲህ كتاب عشرة النساء قبل كتاب الأيمان والنذور سلامته بالنسخة الهندية هدو أن يتوسنوا حديثوች ልዩነት ይኖራል ترمذي 2221 እና 2222 እንግዲህ من الستة ያላመጡት ابن ماجه حديث እንግዲህ ابن ماجه ይኑር አይኑር فحص ማድረግ ነው አሸባ አሁን ቀራናቸው ላይ የሌለው من الكتب الستة ማን ላይ ነው እየተባለ እሱ ነው የቀረው السنم تفحص ማድረግ ያስፈልጋል طيب عموما حديث الإمام البخاري كزهدم كمبال تابعي عن عمران بن حسين يا ورثة
الإمام مسلم يتوقع زرارة بن عوفة مبالو صلاة لا يموت مبالو تابعي السوء كعمران بن الحسين تابعي لا ينجدي إلا يالو صحابي لا يكتغنانيو حديث متفق عليه بالا ظنوا النسائم عن زهدم عن عمران بن حسين نوم يورد كرواية البخاري من إلى عمران بن الحسين رضي الله عنه قال رسول الله صلى الله عليه وسلم يا الله ملاكتنيا اندهالو خير أمتي قرني بزهم يورال صحيح وبزهم قد متفق عليه نو يتبالنا خير الناس بملو يورال خيركم بملو يورال خير القرون بملو في ثبوته نظر ثم الذين يلونهم مالو قتلوا كان يقرن بستعلا يالو كصحابوች قتلوا እንግዲህ تابعين التابعون للصحابه باحسان ثم الذين يلونهم كذا قتلوا ميمطوا قرنوا اتباع التابعين قال عمران بالسند السابق فلا ادري اذكر بعد قرنه نبياتنا صلى الله عليه وسلم كساچው قرن በኋላ ያውሱ مرتين او ثلاثه ሁለት ጊዜ ይዝከሩ ሶስት ጊዜ ይዝከሩ እንግዲህ አላወቁም ጠራጠራለሁ አሉ ሌሎች ሪዋያቶች ቢላ ሸክ ቢልጀዝ ከሳቸው ቀርን በኋላ የተዘከሩት ሁለት ቀርኖች ናቸው እሳቸው ቀርን ጋር ስንት ሊሆን ሶስት ቢላ ሸክ ይሄ ነው አሽሃሩና አስበቱ ሪዋያት እንግዲህ ሸክ ካለበት ሪዋያና ከጀዝም ካለበት ሪዋያ ምን እናስቀድመው ማንኛው جزمون سلونا بلا شك رواية سلالة بعضها في صحيح مسلم يالنو وخارج الصحيح مع الله تورى حديث في مصنف ابن أبي شيبة وغيره صوست ملو السنة وارجحوا صوست من لو نقري مع قرن الصحابة بعد قرنه مرتين مالتاتشو أرجحوا السنة ثم إن بعدكم قوما سوتش اللوالو يشهدون ولا يستشهدون هنا شاهد እንግዲህ ሸሃዳ የሚባለው ነገር ያጀባው መመስከር እንደሚሆን ሁሉ መማልም ይሆናል ያለነው የመን ባብ ላይ ነው ያለነው ያጀባ ከስረት ባቡ ማጀራ في كثرة الحلف ناس ያስመሰክሯቸው የሚመሰክሩ በሌላ ምክሪያዬ ይወራል ሐዲስ تسبق يمين احدهم شهادته وشهادته يمينه ያ ደግሞ ሙጣበቃው ለተርጀማ አስረህ ይሆናል ከዚ ስለዚህ ይመሰክራሉ ሳያስመሰክሯቸው قبل ان يطلب منهم الشهاده او تطلب منهم الشهاده እንግዲህ በሶስት ተፈስረውታል ሐዲሱን አንደኛ ሸሃደተ ዙር ነው ያሉ አሉ የሚያይዳቸውም ይኖራል ሌላው በራሳቸው ላይ ተመክተው የሸሃዳን ማንነት ሳያውቁ ወደ ሸሃዳ ግብ የሚገቡ ሌላው ሸሃዳ في هذا الحديث መጀመሪያ እንዳልኩት እሚምሉ ማለት ነው ሲምሉ አሽሃዱ ቢላሂ ለካነ كذا وكذا ማላኮ ነው የሚባለው ያሸባብ ዛሊ አላይ ማለ في سوره اوائل سوره نور በሶስቱም ተፈስሯል እንግዲህ ተዓሩድ ከሌለው ለሶስቱም ይሆናል ويخونون ولا يؤتمنون ሰዎችን የሚከዱ የማይታመኑ ሰዎችም እነሱን የማያምኗቸው ويخونون كونه يعدهم الناس خونة ሰዎች ከመጀመሪያው የማያምኗቸው እነሱም እምነት የሌላቸው ተውልዶች ይመጣሉ አሉ عن طريق الذم الحديث فيه علم من اعلام النبوة كما نرى في المسائل وينذرون ولا يوفون ይሳላሉ ሰለታቸው ሲደርስላቸው አይሞሉም እንግዲህ ያ ሸባብ አልወፋ بالنذر الله سبحانه وتعالى يوفون بالنذر ብሎ አመስግኑ አልባሮቹን بالوفاء بالنذر እነዚህ ግን ይሳላሉ ስለታቸው ሲደርስ አይሞሉም ويظهر فيه مسلمان سبات ወይም መወፈር ግልጽ ይወጣል እነሱ ላይ አሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እንግዲህ ሐዲሱ ከዘከርናቸው መስዋዕቶች መካከል ሱነኑ ትርሚዚ ላይ አለ ተብሏል የሱነኑ ትርሚዚ ሪዋያ የተሰመኑና ትላለች የተሰሙን ማለትና يظهر فيه مسلمان ይለያያል ያሸባ ليس المقصود هنا السمنة الطبيعية الذي ليس للآدمي فيه دخل عندنا سومني سونت ያለው አለ ብለናል ያሸባ ዝም ብሎ ትንሽ ዳቦ ደረቅ በልቶ አጠጥቶ ምን ያረጋል يسمن ይሄ ዛል ተሻም የተፈለገው ሪዋያቱ ትርሚዚ እንዳብራራችው
ሰውነታቸውን ማካበት የሚያሳስባቸው የሚገባው ወዳቸው ከሐላል ሆነ ከሐራም የማያሳስባቸው ይሄ እኮ የካፊሮች ጸባይ ነው ያለው ሱረቱ ሙሐመድ አው القتال ላይ አላህ Subhanahu Wa Ta'ala ምን ይላል إن الله يدخل الذين آمنوا وعملوا الصالحات جنات تجري من تحتها الأنهار إلينا والذين كفروا يأكلون ويتمتعون كما تأكل الأنعام والنار مثوى لهم بالنسو كتمساسل كأنت أين دواعي الإيمان أين دواعي مخافة الله سبحانه وتعالى تفلقوا السنة سويت بزيت كأنك قال لكم هنا شباب انت نسيت معلش يدو بركيتم يا ساسبوا وندال هو ده قدل أصابوا هي هنال ሸሚዙን እና ጃኬቱን ሲያይሚል ሰው ካለ አይደል ሰዎችንም ይጠይቃል ከዛልኩ እንዴት ነው ቀነስኩኝ ምን አልኩኝ እነዚህ እንግዲህ ይሄ ዘመነው በተሰባ ሸባብ ላንተ ትንፋሽ ያጥራል እንጂ የምትጠቅመው ነገር እኮ የለ ታርዳ አትበል ለምን ይሆናል በሌላ ሐዲስ ነብያችን ነው لا يؤتى بالرجل عندنا الضخم يوم القيامة فلا يزن عند الله جناح بعوض الشاهد فلا نقيم لهم يوم القيامة وزنا المهم ይሄ ሐዲስ የተፈለገበት እንግዲህ ሲመን የሚመጣው አስባብ ሲመን ላይ ትኩረት የሚሰጡ ሐሳባቸው ሆዳቸው የሆነ ከሐላል ይሁን ከሐራም አያስቡም ዝም ብለው ሐሳባቸው እሱ ነው በምግብ ላይ ምግብ ሌላ ኢላጃት ውስጥ የሚገባሉ ይባላል ያሸባብ የሚያወፍር ሰው እኮ ሌላ ዓለም ገብቷል አኺራ ተረሳ በእንጣቱን ብቻ የሚያወፍር ኪኒን አለ ይላል ጉንጩም የሚያረግ አለ ይላል በኋላ ሙሽኪላ ያመጣል አንዳንዱ ቅድም ያልኳችሁን አክረመኩሙላህ ነው ሐላውን ሚነፋ አለ ማለሽ ተፋሲል ውስጥ አንገባም ስለዚህ ይሄን የሚያረጉ ሰዎች እዚህ ወዒድ ውስጥ ይካተታሉ ሻሂዳችን የሻዱና ወላ ይስተሽሃዱን እና ከስረተ الحليف የተከለከለና وعيد ያለበት ጉዳይ ነው قوله هو في الصحيح እንግዲህ የኛው في الصحيح አላለም የናንተ ብሏል እኔ የሚለው قال المصنف رحمه الله تعالى ብሎ عن عمران ابن حسين في الصحيح ملال እናንተ ንስኻ ላይ አለ ካለ صحيح اي صحيح مسلم مالتنا قالوا في الصحيحين وصواب واخرجه ابو داود والترمذي ورواه البخاري بلفظ خيركم እንግዲህ الشيخ عبد الرحمن صاحب فتح المجيد من قالوا بخاري يዘገቡት خيركم በሚለው እንጂ خير امتي በሚለው አይደለም ይሉና በሙዓልቁ بل رواه باللفظين فروايه خير امتي قرني أهل قرني في فضائل الصحابة ورواية خيركم في عدة مواضع منه الفقه እንግዲህ አጀባብ كتابን አቀሳል ያለው ያስታወስኩትን ቅድሜን حديث الإمام البخاري في كتاب الشهادات أمتتوتا طابقته صريحة يشهدون ولا يستشهدون سلال مناقبም ላይ ያመጡታል እንግዲህ فضل مناقب الصحابة والتابعين وأتباع التابعين ስለሚናገር حديث وكذلك ሌሎችም ኩቱቦች ላይ አምጥተውታል ብለናል እንግዲህ እዛ ተባሉ ኩቱቦች ላይ አንድ አራት ኪታቦች ላይ አምጥተውታል እነዛ ላይ ለፍዙን ማየ خيركم ባለው ብቻ አይደለም ያመጡት خير امتي በሚልም ዘግበውታል ቡኻሪ الحديث بهذا اللفظ እንግዲህ متفق عليه وانا حديث ነው قوله خير امتي قرني ማለታቸው አሉ سبرار راس الشرح لفضيلة أهل ذلك القرن في العلم والإيمان والأعمال الصالحة يا ونبت مكنايات እንግዲህ እዛ ቀርን ባለቤቶች እዛ ላይ የሚኖሩ ሰዎች بعلم الشريعة وكذلك بالإيمان والأعمال الصالحة درجة ስላላቸው التي يتنافس فيها المتنافسون ተሽቀዳዳሚዎች እንግዲህ ምሽቀዳደሙባቸው ኺሷል የሆኑ እነዛ العلم والإيمان والأعمال الصالحة ويتفاضل فيها العاملون مسرم مبلالتوباچو يهون فغلب الخير فيها
እዛ ቀርን ላይ እንግዲህ ኸይር ጋሊቡ እሱ ሆነ አሸናፊው እሱ ነው ወከثر اهله اهل الخير በጣም ብዛት ነበራቸው በዛ ሰዓት وقل الشر فيها واهله شر እና اهل الشر ደግሞ ጥቂቶች ነበሩ በዚህ የተነሳ ነው የዛ ቀርን ባለቤቶች እንግዲህ خير الناس ናቸው የተባሉት واعتز فيها الإسلام والإيمان ذكرنا الصحابة لا ينقدي الإسلام كان عزيزا وكذلك الإيمان يبلاي إيماننا مسلمنا نو وكثر فيها العلم والعلماء الذكر ننقدي العلم والعلماء بتا بزنا برو ثم الذين يلونهم فضلوا على من بعدهم كساتشوا على كما تقرنوچنا تولدوچ يتبلطوا بمكنيات لظهور الإسلام فيهم كان للإسلام كلمته المعروف زانقدي التابع الله يتبع التابع الله يا شباب الكلمة العليا للإسلام والمسلمين نبه اندزع سلاونا نو وكثرة الداعي إليه ودسلمنا تطاريوج بتعم بزو سلا نبرو والراغب فيه سلمنا مفلقو بتعم بزو سلا نبر والقائم به بسلمنا متقبرهم بزو تولد نبر هماتشو تطبيق الشريعة العيش عيشة إسلامية السوسلة نبر فضيلة يتسطاتشو درجة يالاتشو بزاهم بتبالط مكنايتنا وما ظهر فيه من البدع على دل ببال كفتراوች በዛቀር እንግዲህ ግልጽ የሆነው የታወቁት ኡንኪራ واستعظم وأزي እንግዲህ ቢድዓ نعم አንዳንድ ቢድዓዎች ነበሩ الناس عدوها عظيم من العظائم ይሄ ቢድዓ የሚባለው ነገር በጣም ከባድ ነገር እንደሆነ ሰዎች ያውቁ ነበር በዛ ሰዓት كذلك انكارም አርገውታል وكذلك የቻሉትን ያህል ደግሞ ምን አርገዋል ቢድዓ አስወግደዋል እንግዲህ ወላተል ኡሙር የሆኑ በዛ በየዳቸው ዑለማ ረባንዩን ደግሞ በሚችሉት በምላሳቸው ደካማ በቀልቡ ኢንካር ያረገ በዛ ሰዓት ቢድዓ እንኳን ቢኖሩ ይሄ አጋጣሚ አጋጥሟቸው ነበር ለዛ ነው ተፍዲል ያገኙት ከቢድዓቲል ኸዋሪጅ والقدريه والرافضه እንደናሙና እንግዲህ ሶስት አመጡ فهذه البدع وإن كانت قد ظهرت الزاهن من لو قرن لاي يتغنيچ እንኳን ብትሆን فأهلها في غاية الظل خارجي እንግዲህ كالجمل الأجرب ይሆናል ያ شباب رافضي كذلك ሰው ጋር ምን አይሆን ለና ለኮ ያ شباب ሰው ጋር እንዳይገናኝ እንዳትቀማመጧቸው ያሉ አይማ ፊቃ ትላልቅ አይማዎች ስላሉ ከሱፊያኔ ኢብኑ المبارك ሌሎችም እንግዲህ እዛ ላይ ቢድዓ የሚሰራ በቢድዓ የሚጠቀሰው ቫይረስ እንደያዘው ግመል ከሰው ሁሉ ይባረር ነበር في غاية الذل ነበር የሚሆነው والمقت والهوى مقت بغض ማለት ነው አሸዱ አንዋዕ البغض በጣም ማህበረሰቡ ይጠላዋል በጣም ማህበረሰቡ ያሳንሰዋል በዛ አይነት መልክ ስለነበሩ ለዛ ነው ተፍዲል ያገኙት والقتل في من عاند منهم ولم يتب እንግዲህ ዳዒ ለቢድዓቲሂ ሆኖ استكبار አርጎ በተጠመመ እንቢ ካለ ደግሞ ምን ያጋጥመዋል ብዙ እኮ ነግረናል ያ شباب خالد بن عبد الله القشري ምን አርጓል ብለናል የተገደሉ እኮ በቢድዓ አሉ እኔ ዱዓያችሁን አላህ ይቀበላችሁ እኔ بالجعد بن درهم ነው ዱህያ ማርደው ዛሬ አለና ምን አረገው فذبح እንደዛ ነው ከሚገባቸው ያ شباب ይሄ ሰይፍ የሚባለው ነገር እኮ ዝም ብሎ አይደለም የተሰራው የተቀለቀ ለሚገባው አካል የሚገባውን አካል እንዳርድ አሁንም ግርፋት ቢኖር والله لم يقل من شاء ما شاء የለም እኮ እሱ ነው አይበተ الاسلام عز الاسلام ስለሌለ ሁሉም የሐዲስ የመጣ ነገር አለ ኩፍሪያት ይናገራል ሽርክያት ቢድዓ ሐዲስ ولا حرج እንግዲህ ዋዚዕ ኢማኒ ከሌለ ዋዚዕ ስልጣን ያስፈልጋል لذا كون عثمان من يلالو إن الله لا يزع بالسلطان ما لا يزعه بالقرآن نعم إيه مجربنا إيه إنني أرقى الحكومة كتباله ملاسوني سبسبال هل الجنم ملاسوني سلزي
በዛ ሰዓት አንዳንድ ቢድዓዎች እንኳን ቢኖሩ المبتدع في ذلك الزمان እንግዲህ እንደ ጎደሎ እንዳካለ ምናምን ሌላ ነገር እንዳላቸው ከዛም በላይ ተናንሰው ተዋርደው ነበር የሚኖሩት ማህበረሰቡ አግሏቸው እንደዛ ነበር የሚኖሩት እንቢ ብሎ ደግሞ ኢናድ ያደረገ ይሄ ተዕዚር የሚባለው ነገር እኮ ያ ሸባብ ይሲሉ الى حد المندين ብለናል الى حد القتل درس اذا راى الامام ذلك طيب قوله فلا ادري ذكر بعد قرنه مرتين او ثلاثا هذا شك من راوي الحديث عمران بن حسين رضي الله عنه والمشهور في الروايات أن القرون المفضلة ثلاثة ነው እንግዲህ ማለት ከቀርናቸው በኋላ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም የዘከሩት ስንት ነው የሚለው ነው ይያሉ ሁለት ነው የዘከሩት እንጂ ሶስት አይደለም ሶስት ከዘከሩ ስንት ሊሆንብን ነው القرون تصير أربعة ስለዚህ بعد قرنه ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም በግልጽ ثم الثالث ያሉ ሪዋያ ሙስሊም ላይም ስላለ أشهر يهناونا الثالث دون الأولين القرن الثالث قرن أتباع التابعين كقرن الصحابة كقرن التابعين زك يالنا في الفضل مالت بدرجة تنش زك إلال لكثرة ظهور البدع في القرن الثالث بدعوات انجدي قلس موتاتاتشو سلبزة عند القرن الأولى عند القرن الثاني أين الدرجة يلو لكن العلماء متوافرون ما هو نقارم علماء بتام بذات نبراتشو والإسلام فيه ظاهر اسلمنا يبلاي بزاسات اسلمنا ونبر ظاهر والجهاد فيه قائم رفع ميتشال الانجلي والإسلام قالوا وجه ثم ذكر ما وقع بعد القرون الثلاثة كسوست قرون مفضلة كونت بها يتكستون دقمو ذكروا من الجفاء في الدين وكثرة الأهواء ينقري عالم من ديننا لو بلنا الحديث يا شباب من أعلام النبوة الله سبحانه وتعالى سوقاتشو اندهينا التولدوش كستعلو قالوا فحدث كما أخبر به الصادق المصدوق صلى الله عليه وسلم طيب فقال ثم إن بعدكم قوما يشهدون ولا يستشهدون لمن يشهدون لاستخفافهم بأمر الشهادة شهادة من مثل ما يمثلاتشو قلال أرقوا سلميات زنبلو يتسارعون إلى الشهادة في صحيح مسلم على حديث قال ما يقاجبت بمن ملكنو بلن أبرارتنا طيب وعدم تحريهم للصدق ونتن سلم ما يقصدوا تحري قصد مالتهم ونت صدق نبياتنا صلى الله عليه وسلم عليكم بالصدق يا رب فإن الصدق يهدي إلى البر وإن البر يهدي إلى الجنة ولا يزال الرجل يصدق ويتحرى الصدق حتى يكتب عند الله صديقا ይሄ ሐማቸው ይሄ አይደለም ተሐሪ ያላቸውም ሲርክ ሻሃዳ ምንም አይደለም ለነሱ ይሄ ስለሌለ አውሳፍ ዘሚማ ስለተላበሱ ሳያስመሰክሯቸው ሻሃዳ ከነሱ ሳይፈለግ የሚመሰክሩት የሚመሉት ለዚህ ከዚህ የተነሳ ነው وذلك ይሄ ሆነው ደግሞ لقلة دينهم وضعف اسلامهم ዲናቸው እንግዲህ አነስ ያለ ሪቃም ይላል ቂላም ተቀራራቢ ነው كذلك እስላማቸውም ደከም ያለ ስለሆነ እዚህ ደረጃ የደረሱት ለዛ ነው ويخونون ولا يؤتمنون በዚህ ነው እንግዲህ ያሐረኩት ያኛው ሪዋያ እንዳለ ተጠቅሷል يدل على أن الخيانة قد غلبت على كثير منهم أو أكثرهم እንግዲህ ራሳቸውም ይከዳሉ ሰውም አያምናቸውም ይሄም የሆነው ምን ሆኖ ነው እንግዲህ خيانة በጣም በዝቶ من أشراط الساعة ነው ብለዋል ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም إذا ضيعت الأمانة فانتظر الساعة من ማለት ነው ሲባሉ إذا أسند الأمر إلى غير أهله فانتظر الساعة في عصرنا وقبل عصرنا بمدد متطاولة وكثيرة الأمور مسندة إلى غير أهلها دزاكونه ويتكلموا الرويبضة تديقوا نبياتنا صلى الله عليه وسلم وما الرويبضة الرجل التافه يتكلم في أمور العام
እስልምናን ወክሎ እስልምና የት እንደዋለ ማያውቅ አካል ሽንቱን ገትሮ ስለምን ያወራል? ስለ እስልምና ህግጋት ይናገራል። هذا من أشراط الساعة ضياع الأمان طيب ይከዳሉ አይታመንም አብዛኛው ኸዋና ስለሆነ ይሄን አባባላቸው ኺያና እንግዲህ غالب على كثير منهم واكثرهم እንደሆነ ሐዲሱ ይጠቁማል وينذرون ولا يوفون أي لا يؤدون ما وجب عليهم በእነሱ ላይ እንግዲህ ግዴታ የሆነውን ነገር ነዝር እኮ ከተነዘረ ሰውየው ምን ይሆንበታል ብለናል ጣዓ ከሆነ واجب عليه أن يفي به ስለዚህ ዋጅባቶቻቸውን ግዴታቸውን አይወጡም فظهور هذه الأعمال الذميمة نزورك የሆኑ ስራዎች እንግዲህ ግልጽ መውጣታቸው يدل على ضعف إسلامهم وعدم إيمانهم በዚህ ላይ ስለሚመራ እንግዲህ ሙጣበቃው ويشهدون ولا يستشهدون ላይ ነው ብለናል قوله ويظهر فيهم السمن لرغبتهم في الدنيا ፍላጎታቸው በዱንያ ብቻ ስለሆነ ونيل شهواتهم ስሜቶቻቸውን ማግኘት ስለሆነ የነሱ ፍላጎት والتنعم بها بالدنيا والشهوات وغفلتهم عن الدار الآخرة والعمل لها كالدار الآخرة يزنقو سلوانو الآخرة كمسرات يزنقو سلوانو የሚያሳስባቸው ቅድም ዘርዘር ባረግነው መልኩ ያ ስለሆነ ሰውነቶቻቸው እንግዲህ በጣም ናድር ነበር እኮ ይባላል ያሸበው በኢማሙ ሻፊዒ ራሱ እኔ ከዑለማዎች ሐብር ሰሚን ያየሁት ማንንም ብቻ ነው ብለዋል ብለናል ያሸበው ይሄ እንግዲህ ተፈጥሮ ሊሆን ይችላል محمد بن الحسن الشيباني حبر سمين السن ብቻ ያዩኛሉ ومع هذا يا شباب القرآن ሲቀራ ይላሉ እሱ ሰውዬ በሱ ምላስ የወረደ ይመስላል ቁርአኑ صاحب ابي حنيفه محمد الحسن الشيباني من رواه الموطأ ስለዚህ እሱን ብቻ ነውና ሰሚን ሆኖ ደግሞ በጣም خفيف ነበር ይላሉ على كل الاحوال ሰውነት ያ شباب ምን ያሳስባል ሰውነት አፊያውን انتهت القضيه عافيه كونك اصلا እኮ يا شباب ይሄ داخل الفعل ባልሰራነው ነገር እኮ አላህ አይጠይቀንም መጥቆር መቅላት ማጠር መረዘም መቅጠን መወፈር አንተ ተደخل እስካላረክ ድረስ ምን አትደረግበት አትጠየቅበት ይሄ ሐዲሱ ዛይ ተሰመኑን ስላለ ሪዋያት الترمذي ይሄ የሱ ተደخل ያለበት ሲሆን ነው እንደዛ የሚሆነው ደግሞ ጁሉ ሀሚሂ ዱንያ ጁሉ ሀሚሂ ሰው መሆኑኮ ያጠራጥራል አንዳንድ ሰው ያሸዋጥሉ خاصة الكفار ስታዩ ብቻ ሰው ነው هذا ጂፋው ራሱ ያስቸግራል በኋላ ሲሞት ያጀባው የሰው አዳ ነው የሚሆነው አዳ እንደና ብሎ ደግሞ ቶሎ ካልተሸኘ ይፈርሳል ፈረሰኳል ያጀባው መየት ብኑ خلف كان سمينا ذا قليب بدر ላይ ሌሎቹ ተጎትተው ሲጣሉ هو ተፈሰخ ምን ስለነበረ ያጀባው እኛ ኢማን አለን ሸራዒው ዲን አለ የሚያሳስበን እሱ መሆን አለበት الله سبحانه وتعالى تكفل برزقنا اصلا ማንኛውም ህይወት ان روح القدس نفخ في روعي ማንኛይቱም ህይወት አጀሏ ሳያልቅ ርዝቋን ሙጥጥ አርጋ ሳትበላ ወደ ሞት ምትሄድ ህይወት በፍጹም የለች አጀልህ ጨርሰህ ርዝቅህን በልተህ ነው የምትሞተው ስለዚህ በዛያ ሆኖ ይያለ በዱንያ መስገብገብ ሰውነትህን መገንባት የሚያሳስብህ ከሆነ እዚህ ሐዲስ ውስጥ ትገባለህ طيب وفي حديث أنس رضي الله عنه لا يأتي زمان إلا والذي بعده شر منه እንግዲህ مناسب የሆነ ለهذا خيركم أو خير أمتي قرني አሉ ከዛ ቀጥሎ ቀርነ ታቢዒን አትባዕ ታቢዕ እንደዛ ያለ ምንድነው የሚመጣው ያሉ እየጨመረ ነው የሚመጣው እየቀነሰ ነው የሚመጣው ምን አሉ لا يأتي አይመጣም አሉ ዘማኑን ጊዜ አይመጣም إلا والذي بعده شر منه ከሱ በኋላ ያለው ሸር የሆነ ቢሆን እንጂ حتى تلقوا ربكم ይሄም የሆነው ጌታችሁን እስከምትገናኙ ድረስ እንግዲህ لقاء الرب بعد الموت والبعث ነው
ያንን እንግዲህ እስካሁን አነስ ነበሩ ያሉት قال انس سمعته من نبيكم صلى الله عليه وسلم ተሽዊቅ ነው እንግዲህ ይሄን የሚሉት ከናንተ ነብይ እኛ እናምንበታለን ከምትሉት ነብይ ወደሱ ከምትነሰቡለት ነብይ ከሱ ነው ይሄንን ሐዲስ የሰማው እና ልብ ብለው ትኩረት ሰጥተው ሐዲሱን እንደ አስቡበትና እንዲቀበሉና እንዲሐፍዙት እንዳስተላልፉ ቡኻሪ 8068ኛ ሐዲስ ነው ይላል 7000 ነው የሚለው 8000 ነው 7068ኛ ሐዲስ ይታያል ሐዲሱ አነስ طيب فما زال الشر يزيد في الامه እንግዲህ እየጨመረ ከመምጣት አልተወገደም ምስዳቀን ለቀውል النبي صلى الله عليه وسلم حتى ظهر الشرك والبدع في كثير منهم እንግዲህ في كثير من المنتسبين الى الامه الى امه الاجابه አብዛኛዎች ላይ እንግዲህ ቢድዓ ግልጽ እስከሚሆን ድረስ حتى في من ينتسب الى العلم እንግዲህ ዓሊም ዑለማዎች ነን የሚባሉት ዘንድ ሳይቀር ويتصدر للتعليم والتصنيف እንግዲህ ሰዎችን አስተምራለሁ ሰዎችን መራለሁ የሚሉ ተሰድር ማለት እንግዲህ መጋፈጥ ማለት ነው كذلك كتاب صنفالሁ የሚሉት ሳይቀሩ እነሱ ዘንድ ምን ግልጽ ሆናል እነሱ የነሱ ኩቱቦች ናቸው እኮ ሰዎችን አሁን ያበላሹአቸው ያሉ እነዛ ዘንድ እንኳን ሳይቀር كثرة البدع وكثرة الاهواء እንደዛ የሆነ ቀጠለ في قرة العيون فحدث التفرق والاختلاف في الدين أو حدث الغلو في أهل البيت من بني أمية في المشرق لما كان لهم دولة وبنوا المساجد على القبور وغالوا في أربابها في أصحاب القبور وظهرت دولة الكرامطة وظهر فيهم الكفر والإلحاد في شرائع الدين ومذهبهم معروف وظهر فيهم من البدع ما يطول عده وكثر الاختلاف والخوض في أصول الدين وما زال أهل السنة على الحق ولكن كثرت البدع والأهواء حتى عاد المعروف منكرا والمنكر معروفا نشأ على هذا الصغير وهرم عليه الكبير هنا እንግዲህ يا شباب لقرون عده በጣም ብዙ መቶ አመታት الامه الاسلاميه በዚህ ላይ ስላለ ያንን تغيير بين عشيه وضحاها አረጋለሁ ማለት ግብዝነት ስለዚህ مشروع ምንድነው ነው የምንለው يا شباب مشروع طويل جدا يحتاج الى نفس طويل كما قال الخليفه الزاهد عمر بن عبد العزيز من بلال كل يوم احيي سنه واميت بدعه እንደዛ ነው ማረገው እኮ ነው ያለው ስለዚህ ጊዜው የተአخረ በመጣ ቁጥር አፍራዶች ሊኖሩ ይችላሉ ያ ሸባብ لكن አብዛኛው ነው የምናየው ህዝቡ እንቲሳብ ብቻ ይሆነ ይመጣል እኮ አሉ ባለናስ ዘመን لا يبقى فيه من الاسلام الا اسمه ولا من المصحف الا رسم እንደዛ እኮ ነው አብዛኛው እንደዛ ስለዚህ የቁርአን ዲስቱል ኡማ መሆኑ القرآن የሰዎች ህይወት መምሪያ መሆኑን አብዛኛው ማህበረሰብ አያውቅም ቁርአን የተበረኩ ነብይ ወይ ጁሙዓ ላይ ወይ ረመዳን ላይ ከንፈር መጠጥ ያረጉ ይቀሩታል በቃ እሱ ነው ቁርአን ለዚህ የወረደ ይመስላቸዋል ናም ቁርአን ሙባረክ ነው ይሄንንም لكن الله سبحانه وتعالى ያወረደበትን ምክንያት ብዙ አያዎች ላይ ተናግረዋል እና ስለዚህ ይሄ ሁሉ ተከሰተ دليل آخر للترجمة قال المصنف رحمه الله تعالى وفيه እንግዲህ ቀድሞ ላይ في الصحيح ማለት ነበረበት የኛ መስካ እንግዲህ ገልጦ ነው ማለት ነው አሁን وفيه ሚለዋሁንም ضمير የሚመለሰው الى الصحيح ነው عن ابن مسعود رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم قال خير الناس قرني ثم الذين يلونهم قرن التابعين ثم الذين يلونهم قرن أتباع التابعين ثم يجيء قوم تسبق شهادة أحدهم يمينه ويمينه شهادته قال إبراهيم كانوا يضربوننا على الشهادة والعهد ونحن صغار
إبراهيم بن يزيد النخعي رحمه الله. طيب من دنو يا حديث ملواهنم يا ابن مسعود يتلالف حديثنا رضي الله عنه نبياتنا صلى الله عليه وسلم እንዲህ ብለዋል አሉ خير الناس قرني በዚህም ለፍዝ ሰብቷል ከሰዎች ሁሉ በላጮቹ የኔ ቀርኖች ናቸው አሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እንግዲህ አም ነው ናስ ማለት ያ ሸባብ هذه الامه والامم التي قبلها ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም بعثت في خير قرون بني ادم والروايه في صحيح مسلم ايضا እንግዲህ በኒ አደም የድሮዎቹ እኛም ምንድነው ምንባል ስለዚህ كذلك خيركم او خير امتي قرني ያለውም እኮ ضمن التزاما صحابዎች ካለፉ ኡመሞች እንደሚበልጡ ይመራ እንግዲህ هذه الامه خير الامم خير هذه الامم من باب اولى من ይሆናሉ ነው ምንለው ከነዛ ከሐዋርያት ከሚባሉት وكذلك من السبعين الذين اختارهم موسى ከመረጧቸው ከነዛ ሁሉ ሱሐቦች ይበልጣሉ ከሱሐቦች የሚበልጠው እንግዲህ ማን ብቻ ነው ብለናል ያጀባ الانبياء والمرسلون እነሱ ማንንም አይጠጋቸውም طيب ስለዚህ ከሰው ሁሉ በላጩ የኔ ቀርን ነው አሉ ቀጥሎ ثم الذين يلونهم ከነሱ ቀጥለው የሚመጡት አታቢዑን ثم الذين يلونهم ሁለት ጊዜ ብቻ ዘከሩ እዚህ እንግዲህ ጀዝም ነው ምን የለበትም ይያልን ነው ሸክ የለውም ይሄንን ነው ምናረጅው አሽሃሩና አስበቱ ይሄ ሸክ የሌለበት ነው አያ ثم يجيء قوم ከዛ በኋላ ሰዎች ይመጣሉ አሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም تسبق شهادة أحدهم يمينه ምስክርነቱ ማላውን የምትቀድ ማለት እንግዲህ መስክርም ከተባለ ወይም ደግሞ ባይባልም ለሸሃዳ ግምት ስለማይሰጥ ስለማይፈራ አንዳንድ ጊዜ ሸሃዳው የሚኑን ተቀድማለች አሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ወየሚኑሁ ሸሃደተ አንዳንድ ጊዜ ደግሞ ማላው ሸሃዳውን ይቀድማል ማለት ሁለቱንም ያረጋል እኮ ነው ያሸው ሁለቱንም ያረጋል እንግዲህ ስለማያምኑት ይመሰክራል ቀድሞ ቀጥሎ ምን ያረጋል ይምላል ወይ ቀድሞ ይምልና ቀጥሎ ምን ያረጋል ይመሰክራል ሸባብ ከዛብ እኮ በራሱ ላይ ነው ጂናያ የሚያመጣ ብዙም ይምል የሚዋሽ ሰው ልብ በሉ እንግዲህ ሰዎች ነን ሰው ጋር እኮ ነው የምንኖር ሙስተማዓችን ጋር ነው የምንኖር ውሸቱን የሚናገር ሰው እውነቱን እንኳን ቢናገር እከሌ ነው አይደል እውነቱን እኮ ነው ያወራው ግን سجلت عليه اكاذيب አይስወሬማ ተው ይሄ በጣም እንግዲህ ችግር እውነትም ብታወራ እውነትህ ውሸት ይሆናል ስለዚህ አሁንም እነዚህ ሰዎች አንዳንድ ጊዜ ከሸሃዳው የሚኑ አንዳንድ ጊዜ ከየሚኑ ሸሃዳው ባንዱ ብቻ ይብቃቁ መስከረን ዝም ብንል ምን አንባልም ይላል አንታመንም كذلك ملنزم ብንልም አያምኑንም ይሉና እንደዚህ የሚያረጉ ትውልዶች ይመጣሉ አሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እንዳሉት ያው የታየነ ዓለም من اعلام النبوة አለበት طيب مطابقة هذا الحديث للترجمة واضح في قرة العيون في هذا الحديث أن خير القرون ثلاثة بلا شك يعني እንረዳለን አሉ ቁረቱ ዑዩኑል ሙወሂዲን ስለዚህ እንግዲህ በቀድሙ ከቀርናቸው በኋላ ሶስቴ ቢሉ خيرul ቁሩን ስንት ሊሆኑብን ነው ብያለሁ አራት ሊሆኑ ስለሆነ ላ بعد قرنه የዘከሩት ሁለት ብቻ እንጂ ሶስት አይደለም الدليل ይሄ እንግዲህ ጀዝመን የተወራው ثلاثه قرون ብቻ ነው የዘከረው طيب قال ابراهيم كانوا يضربوننا على الشهادة والعهد ونحن صغار ይሄም ብዙ معانيዎች ያዘለ አተር ነው ያሸባ እንግዲህ ኢብራሂም ማለት ያርፉልናል እዚህም ኢብራሂም ኢብኑ የዚድ النخعي ናቸው እሳቸው ምን ይላሉ ካኑ ነበሩ አውሊያኡ ኡሙሪና ማለታቸው ነው አባት የመሳሰሉ يضربوننا ይመቱን ነበር
على الشهادة بشهادنا والعهد بعهد لاي ونحن صغار جملة اسمية وقعت حالا والرابط الواو والضمير وملونا نحن ملو مبتدا ورابط دي جملة اسمية كونت بواوم بضميرم ወይ በضمير ብቻ ወይ በዋው ብቻ ተረበጣለ ይብለናል እኛ ህፃናቶች ሆነን ወደ ሸሃዳ ስንስቀዳደ ወደ علي عهد الله لكان كذا ወረብ ይላሉ እኮ ልጆች ያሸባብ እየተጫዋወቱ ምን ይያሉ በሁሉም ባልሆነው ነገር ወረበል ይላል ዛሬ ቆንጠጥ ይደረጋል ኢብራሂምን ይያሉ ነው ያሸባብ በሸሃዳና በአህድ ላይ እንግዲህ አሽሃዱ ቢላሂ ለካነ ከዛ ይያለኮ ነው ያር ወይ ደግሞ علي عهد الله لكان كذا سن ወደዚህ ስንፋትን ስንቀድም ተርቢየተን ይሄንን እንግዲህ አላህን Subhanahu Wa Ta'ala በተዕዚም በእህትራም ላይ እንዲያድጉ ከህፃንነታቸው እንቆነጥጥ እንመታ ነበር ይህ ሸርዕ እኮ ነው شباب من منهج اهل السنه والجماعه اخذا من سنن نبيهم صلى الله عليه وسلم يزوكون نبياتنا صلى الله عليه وسلم منال مروا اولادكم بالصلاه وهم ابناء 7 واضربوهم عليها وهم ابناء 10 وفرقوا بينهم في المضاجع او كما قال النبي صلى الله عليه وسلم عندي قالوا እነሱ አደብ ስለሌላቸው ልጆች አደብ እንዲይዙ የማይፈልጉ አሉ እንግዲህ ቲቸሮች ልትላቸው ትችላለህ አሳቲዛም ልትላቸው ትችላለህ ተአዲብ ሙናሲብ አይደለም በተርቢያ የሚሉ አሉ ራሳቸው ምን ስለሚያስፈልጋቸው ነው ይሄን የሚሉት ተአዲብ እኮ ስለሚያስፈልገው ዲራ ስለሚያስፈልገው ተአዲብ አለ ቢል يبدأ به هو مؤدب ስላላደለ እሱ ስለሚተአደብ ልጆችን መምታት بالمؤمنين رؤوف الرحيم يتبالوا يا شباب نبياتنا صلى الله عليه وسلم እና ይመታሉ ለተአዲብ ልጆች ባይሆን መቱ የት እንደሚመታ መቼ እንደሚመታ ይሄ ضرب የሚባለው ያ شباب እንግዲህ ተሚዝ ሲደርስ ነው ይሄ ለምን እንደመታው የማያውቅ ልጅ አይመታም كذلك ሲመታም ቦታ አይቶ እዛ አካባቢ አይመታም ተብለዋል حتى بالحد في إقامة الحد وكذلك أمتات يتأديب أمتات እንጂ የእንቲቃም አመት ብዙ አብራርተናል ስለዚህ ይሄንን ያረጉል ነበር ማለታቸው ይሄም ደሊል ነው ሸሃዳ እንዳያበዙ አህድ እንዳያበዙ ያንን ካበዙ ወደዛ ከተሽቀዳደሙ አላህን Subhanahu Wa Ta'ala ስለማያዓዙሙ ያአላህ ዐዘማ ቀልባቸው ላይ ስለሚወርድ استخفاف ስለሚያረጉ አውሊያኡ ኡሙሪና ይሄንን ያረጉል ነበር ብለው ኢብራሂም ተናግረዋል ይላል طيب አثሩን እንግዲህ ሲያመጣ ምን ይላል 2 እና 3 የመጀመሪያው ተخريج طيب يا حديثه يمثل ابن مسعود حديث رواه البخاري 2652 3651 6429 6658 ومسلم يقدمون قطر ነው ከዛ በኋላ ያለውን ቁጥር 2533ኛ حديث اثر ابراهيم صحيح رواه البخاري 3651 بهذا اللفظ وعند مسلم طرف حديث 2533 بلفظ كانوا ينهوننا ونحن غلمان عن العهد والشهادات እንግዲህ ينهوننا انا هيغار እንቢ ካሉ ደግሞ የቡኻሪ ሪዋያ ጋር ተውፊቅ ስላለብን ይከለክሉናል አህድ ከማብዛትና ሸሃዳ ከማብዛት እንቢ ካለስ ምን ይደረጋል يضربوننا الروايه እንግዲህ تعارض እንዳይም ስለዚህ አثሩን ما كتب عن الاثر يصعفوا متفق عليه هنا اثرنا ነው ያሉ እና ስለዚህ ያ ሸባብ በአላህ መማል ማብዛት ባባችን እሱ ነው ይሄ ሁላችንም ልንወርግበት ይችላል አላ ኢጥላቂ አይደለም የሚከለከለው ብለን እንግዲህ ሳያስምሉት መማል ይቻላል ብዙ አሐዲሶች እኮ ቀርተናል ነብያችንንም አላህ Subhanahu Wa Ta'ala ሳያስምሏቸው ምለው እንድናገሩ 3 አያቶች ላይ ምን ብሏቸዋል ብለናል ያገባ ويستنبئونك أحق هو قل إي وربي إنه لحق وما أنتم بمعجزين يالفنا ليلا بوتا دغمو من الله
زعم الذين كفروا أن لن يبعثوا قل بلى وربي لتأتينكم عالم الغيب كذاب بفيت سبأ لهم وقال الذين كفروا لا تأتينا الساعة قل بلى وربي لتأتينكم عالم الغيب لا يعزب عنه مثقال ذرة في السماوات ولا في الأرض ولا أصغر من ذلك ولا أكبر إلا به سلزي تفصيل يسفلقوات نقروا عظيم كهنا ያንን ለማስረዳት ከሆነ ሳያስምሉ ብትምል አሁን የተቀራናቸው አያቶች የነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም በዳን እኮ ሳያስምሏቸው والذي نفسي بيده لا والذي نفس محمد لكن الاكثار من الحلف እሱ ቢላስ ይሄ ወደ ሌላ ነገር የሚያደርስ ስለሆነ تعظيم الله سبحانه وتعالى يا الله عظما قلبه استخفاف ስለሚያረግብህ ያን ካረክ ደግሞ አቂዳህ ስለሚነካ كثرة الحليف መጠንቀቅ ይኖርብናል ሻሪሁ ተቀበለው የመጀመሪያውን ሐዲስ ነው የሚሸሩት ከዛ በኋላ ወደ አثሩ ይገባሉ قلت وهذه እንግዲህ وهذه አሉ بايما ذكر في الحديث ثم الذين يلونهم ثم الذين يلونهم بلوا ثم يجيء قوم تسبق شهادة أحدهم يمينه ويمينه شهادته ويتبالوا حال من صرف رغبته للدنيا فلاغة تقلل لارغو ودى دنيا يملس سو صواينات ونسي المعادة معادين انجدي مملسن يوم القيامة السن يرسى سو صواينو يهي فخف أمر الشهادة واليمين عنده የማላና የሻሃዳ ጉዳይ ጣጣ እሱ ዘንድ በጣም ቀላል ምንም ግምት የሌለው ሆነበት ተሐሙለን ወአዳአን ሲሸከምም ቢሆን የሚኑንና ሻሃዳውን ሲፈጽም ሲያደርስም ቢሆን ምንም አይነት ግምት አይሰጠውም ኸፊፍ ስለሆነበት ረግባው ሁሉም በተለይ እንግዲህ ገንዘብ የሚሰጠው ከሆነ የሚን الغሙስና የሻሃዳተ ዙር የሚባለው ከሆነ በተለይ يبيع دينه بعرض من الدنيا قليل نبياتنا صلى الله عليه وسلم يكون دزار نبين يدي الساعة فتانا كقطع الليل المظلم يصبح الرجل فيه من دون ملوت مسلما ويصبح كافرا ويصبح مسلما ويمسي كافرا يبيع دينه بعرض من الدنيا قليل سلذي حالات شهداء يمينون شهداء مقدم ينزه رغباون باتقالاي ودى دنيا ملسو معادن آخران يرساسو حالتنا أمر الشهادة أن أمر اليمين عنده من ما ينتقمت يلو سيشك من بيهون حلافنة سيوس حلافنة سيوتان بيهون لقلة خوفه من الله كالله يالله فرات تنش سلوانا وعدم مبالاته بذلك من ما ينتقمت دنتام سلال اللو وهذا هو الغالب على الأكثر والله المستعان قدي على أكثر الخلق أبزاها ونياو إيه حالته إيه صفتنا الله سبحانه وتعالى قدي نتبكا نستعين به فإذا كان هذا قد وقع في الصدر الأول قدي بالنسبة لنا مجمّر يوتشو سوش زند إيه تكست كونا ففيما بعده أكثر بأضعاف كالنسبة على القرن تولد وشلا يدقمو بتعام بتنبابر أتف بونا قطر ببزا ملكنا مكستو فكن من الناس على حذر مدهانيتو من دنو كن من الناس على حذر أولا فتش نفسك أنت زهتبالو وعيد ذات شاوست الله وي اللهم فتش نفسك الله سبحانه وتعالى سليم سالم أرجوه كهنا قدي حذيفة كو يا شباب بالو بتساعد حذيفة يموتوا تكو من دنو بلنا يا شباب في آخر خلافة عثمان نو دزام كان هنا درو مبايع ما أكل كلبية مريتشة مبايع على رقم نبر سون إلى كنايتهم مسلم كونه دينو الله نفرد دينو يعمت على الحكين ذمي يهودي نصراني كونه حلافي الله حلافي من يارق اللي الله يعمت على أما الآن فلا أبايع إلا فلانا وفلانا وفلانا በሳቸው ጊዜ በዛ ጊዜ እኮ ነው ይሄንን የሚሉት በእኛ ሰዓት እንግዲህ እንዴት ይሆናል ሰዎች እንግዲህ ያሸባ ኩን من الناس على حد ሰዎችን
ተጠንቅቀህ ነው እንግዲህ ከማህበረሰቡ ውጭ አይደለም የምትኖረው እዛው ውስጥ ነው ብለናል لكن علاقتك بهم ይሄ ሸር የሚባለው እንጂ ደግሞ ያ ሸባብ ይዕድ ከልጀራ ኸይረኛ ጋር ብዙ ውሎ ብዙ ቆይቶ ሳይቀስም ሳይወስድ ሸረኛ ጋር ለህዟ አይቆይና ምን ሆኖ ይመጣል ያጀባ ቅሪር ሁሉ ይመጣል دعوة عدو البليد إلى الجليد سريعة والنار توضع في الرماد فيخمد أو توضع في الرماد فتخمد إلى الشاعر يا شباب يا بليد ودا جليد ያለው عدوى በጣም سريع ነዋል እሳት እንደዛ የሚንቀለቀለውን ፍም ቅዝቅዝ አለ አመድ ላይ ብታረገው ምን ይሆናል አመድ ይሆናል እንደዛ ስለዚህ ሙዓመለተ الناس አታርጉ አይደለም على حذر መሆን አለብህ ታቆ يا شباب ወደሱና የሚጠቁ ሸባቦች ይሄ ዋቂዕ እኮ ነው የምናገረው يا شباب የሆነ ነዘሪያት ምናምን ፈልሰፋ እኮ አይደለም ሆነ ቦታ ይጠሩና እዛ ቦታ ስትገባ ይሄን ጀዋልህን እዚህ ትራስህ ስር እንደምታስቀምጠው ይሄን አንተነትህን ውልቅ አድርገህ እነሱን መስለህ ነው የምትገባው ይሏል እንደዛ ካልሆንክ ይበሉሃል ማለት እንግዲህ ሙዓመላ ዱንያዊያ ላይ ዲንህን ይዘህ አትግባ ይሄ ማለት እንግዲህ ያ ሸባብ ይሄ በጣም ከባድ አባባል አደጋ መጣር ያለብህ ያንን የተበላሸ ማህበረሰብ ቀሊለን ወደ ዲኑ እንዲመጣ ሙዓመላው ዲንያ እንዲሆን ሸርዓዊ እንዲሆን ራስህን አንጸህ ማህበረሰብህን ለማስተማር መንያት እንጂ አንተ ተምረህ ቀርተህ ሰምተህ እንደገና እነሱ ዘንድ ስትሄድ ያንን የቀራውን ሁሉ አድርገህ እነሱን መስለህ የምትገባ ከሆነ فما فائدة قراءتك واستماعك የመቅራትህ የማዳመጥህ የማቅራትህ ፋይዳ ምን ጥቅም አለው طيب ስለዚህ كن من الناس على حد قوله قال إبراهيم والنخعي كانوا يضربوننا على الشهادة والعهد ونحن صغار وذلك يهن رغبت مكنات لكثرة علم التابعين علم الشريعة ما وقعቸው እንግዲህ በጣም የበዛ ስለሆነ وقوة إيمانهم ومعرفتهم بربهم ኢማናቸው ጠንካራ ስለነበረ ጌታቸውን ማወቃቸውም በጣም የጠነከረ ስለነበረ وشدة معرفتهم بربهم وقيامهم بوظيفة الأمر بالمعروف والنهي عن المنكر بمعروف بمعزز ኃላፊነት ከሙንከር በመከልከል ኃላፊነት መቆማቸውም ሸዲድ ስለነበረ ያላህ ዲን ሲጣስ حتى الصبيان እንኳን ቢሆኑ ዝም አይሉም ነበር ልጆቻቸውን ቆንጠጥ ያረጉ ነበር አውሊያ الامور ኮነው يضربوننا عملوا አውሊያ الامور ናቸው የነን የሚያረጉ من السلطان والآباء ስለዚህ من الامر بالمعروف والنهي عن المنكر ህፃናቶች እንግዲህ በተለይ ያ ሸባብ ሲናገሩ ሰዎች ይሄ ጎረቢ የእንጨት እርጥቡ ጎረቢው ጎበጥ ካለ ስታርቀው ይስተካከላል نعم القنا ይስተካከል ከደረቀ በኋላ ደግሞ አርቀዋለሁ ብትል ምን ታረጋዋል ተሰብረዋል ህፃናቶችን አሁን እንግዲህ تعليم في الصغر كالنقش في الحجر ነው ብለዋል እዚህ ድንጋይ የቦረበር ጋር የሚባል ድንጋይ ያለው እዛ ላይ እንደዚህ እየፈለፈልክ የጻፍከው ጽሁፍ አይጠፋም ህፃናቶች ላይ تعليم ማድረግ بعد سن التمييز እያልን ነው ለتعليم ቃቢል ከሆኑ በኋላ እንርሳው ቢሉ አይረሱት اما التعليم في الكبر አይቀርም ብላል እሱም بعد الكبر መተዓለም አለብህ ብዙ ትተባለህ لكن بعد قليل ምን አርገው ታገኘዋለህ ይል ብዙ ተባኩ ብዙ ለፍተህ አይነን እስኪያመህ ያ ህፃኑ ደግሞ አቅራው አንዴ ሁለቴ አቀራው በትንሽ ጊዜ ሰምንዶታል አይረሳውም ደግሞ ስለዚህ ልጆቻችን ጉዳይ አማና እነሱን على منهج النبوة ማሳደግ አለብን الأثر ይሄ أثر እንግዲህ ብዙ معانيዎች የያዘ أثر ነው ብለናል كثير من معانيه صاحب القول المفيد زرزر ያረጋሉ ኪታቡ ያለው ሰው እሱን ያያል طيب لأنه من أفضل الجهاد وظيفة الأمر بالمعروف والنهي عن المنكر من أفضل الجهاد نو ولا يقوم الدين إلا به ديننا الإسلام الحنيف لا يقوم إلا
بالأمر بالمعروف والنهي عن المنكر خيرية يغنيبتنا الله سبحانه وتعالى كنتم خير أمة أخرجت للناس بعد هذا من الله تأمرون بالمعروف وتنهون عن المنكر وتؤمنون بالله ولو آمن أهل الكتاب لكان خيرا لهم منهم المؤمنون وأكثرهم الفاسقون እንግዲህ ለነቢያቶች ለሩሱሎች ከተሰጡ ኡመሞች በአጠቃላይ እናንተ በላጮች ሆናችሁ ምን ስለምታረጉ በማዕሩፍ ስለምታዙ ከሙንከር ስለምትከለክሉ ከዛም በፊት እንግዲህ አልዋው ለሙጥለቂል ጀምዕና ተርቲብ ስለማትመራ በአላህና ማመኑ ግድ በሚል ነገር በአጠቃላይ ስለምታምኑ በቆዳ እኮ አይደለም ኸይርያ የሚገኘው አሸው በቅላት በጥቁረት በመናምን አይደለም ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ምን ብለዋል لا فضل لعربي على عجمي ولا لعجمي على عربي ولا لأبيض على أسود ولا لأسود على أبيض كلكم من آدم وآدم من تراب إن أكرمكم عند الله أتقاكم እንደዛን ስለዚህ ኸይርያ የተገኘበት ነገር ስለሆነ من أفضل الجهاد ነው የተባለ ስለሆነ كل بقدر استطاعته لا تتجاوز طورك አንዳንዶች ገይራ ይዛቸውና ምናምን የሚባለው ነገር እሱ ይዛቸውና ደግሞ ያላቅማቸው ምን የሚያረጉ ሰዎች አሉ ሙንከርን በእጃችን እንቀይራለን የሚሉአል لا እሱም غلو ነው كذلك አንዳንዱ ደግሞ እየቻለ የመናገር የማስተማር ፍርሷ መይዳን መፍቱህ ሆኖለት ይያለ የሚያስተምረው ሌላ ሙጅተማዑን የሚያሻግለው فيما لا يفيد بل فيما يضر مجتمعون የሚጎዳ ለሙጅተማው በምንም አይነት ፋይዳ በማይመለስ ነገር በዛዛታ ሙጅተማውን ጭንቅላቱን ይሞላዋል ከዛ በኋላ ሐቅ ይሄኮ ያ ሸባብ ጭንቅላታችን ልባችን በሌላ ነገር ሞልቶ እኮ ነው ሐቅ ይግባ ሲሉት ሞልቷል ይፈሳል በሌላ ነገር ምን ስለሆነ ወረቀት አንድ ነገር ከጻፍክበት ላው ላይ ሌላ ተጽፍበታል አጽፍበት ተጽፎበታል አይዝ ስለዚህ ያ ሸባብ الأهواء والبدع والسياسة الفاشلة የማይጠቅም ነገርን ከቀልቦቻችን ውልቅ ማድረግ አለብን ቀልባችን ንጹህ ይሁን ለልቁርአን ወአሱን والفقه الإسلام المؤيد بالدليل ለሱ ጃሂዞች መሆን አለብን እኛ ብቻ ይሄን መሆናችን አይበቃም ይያልን ነው ልጆቻችንንም በትክክል ተርቢያ ማድረግ አለብን ስለዚህ ማዕና هذا الأثر عدة معاني አለው ብለና ወደ كتاباتنا المدرسنا هذا الباب نتمه إن شاء الله وفي هذا أثر لا يعلال رغبة في تمرين الصغار على طاعة ربهم ونهيهم عما يضرهم رغبة مالتاتهم قري ترغيب مالت فلقونه على كل الأحوال أثر لا من نتكمل سوتشن مقفافات علبت أثر ترغيب في تمرين الصغار مالت هسعناتوتشن በማለማመድ ላይ በማሰልጠን ላይ በምን ላይ ነው የምናሰለጥናቸው على طاعة ربهم ጌታቸውን በመታዘዝና ወነህይህም عما يضرهم ከሚጎዳቸው ነገር በመከልከል ከህፃንነታቸው ጀምረን ተምሪን ማድረግ እንዳለብን አثሩ ይመራል ነው የሚሉት እንግዲህ እምቢ ካሉ መምታት ድረስ እኮ የተባለው ነው يضربوننا ينهوننا يضربوننا በሁሉም ተወርቷል አثሩ ስለዚህ ይሄንንም ችላ ማለት የለብንም وذلك فضل الله يؤتيه من يشاء والله ذو الفضل العظيم እንግዲህ ራሱ ተስተካክሎ ራሱ በእስልምና ታንጾ ልጆቹን ተውልዱን በዛ አይነት ተምሪን ማድረግ ማስተማር የአላህ ትሩፋት ነው ለሻለት አላህ Subhanahu Wa Ta'ala ይለግስለታል ይሰጣዋል ከሚሰጣቸው ሰዎች አላህ ያርጋል قال المصنف رحمه الله تعالى فيه مسائل እንግዲህ في هذا الباب ብዙ مسائሎች አሉ كان እስከ 8 ይዘክሩልናል ሁሉም እንግዲህ ነስን صريحا القرآنም ላይ ቀራነው አያ አለ የመጀመሪያው በቁርአን ነው استدلال ያደረጉት ሌሎች እንግዲህ አሐዲሱ ላይ አثሩም ላይ ነስ ያላቸው ናቸው الأولى الوصية بحفظ الأيمان تستفاد من قوله تعالى واحفظوا أيمانكم የመጀመሪያ دليل እንግዲህ እሱ አያ الثانية الإخبار بأن الحلف منفقة للسلعة
ممحقة للبركة من حديث أبي هريرة نص دزنو كسو تتكمنوا الثالثة الوعيد الشديد في من لا يبيع ولا يشتري إلا بيمينه من حديث سلمان እንግዲህ ሻሪሁ ተረዱድ እንኳን ቢያረጉ ይያለው ትናንትም ተርጅሁን ያ شباب سلمان راوي هذا الحديث سلمان ማን ነው ብለን አላርጀሁ ሙራጃ ያረገ ሰው አለ የለም ያ شباب معجم الطبراني الصغير 821ኛ حديث ላይ عن سلمان الفارسي ብሎ በተዕይን ምን አድርጓል ብያለሁ ያ شباب ስላመጣ راجح سلمان الفارسي ነው صاحب او راوي هذا الحديث እዛ ላይ እንግዲህ صريح አለ ورجل جعل الله بضاعته لا يشتري إلا بيمينه ولا يبيع إلا زالين እንዳሳለፍነው ከሱ እንረዳለን الرابعة التنبيه على أن الذنب يعظم مع قلة الداعي ወደ ወንጀል የሚገፋፋው ነገር እመድከሙ ጋር የሚሰራ ወንጀል ደግሞ ከባድ እንደሚሆንም ከዚህ ባብ ተጠቅመናል كمنو ነው የምንጠቀመው يا شباب وشيمط زاني وعائل مستكبر ይሄ ሐዲስ እኮ በሌላ ሪዋያ وملك كذاب በሚል ነው ሶስተኛ የሚመጣውም ብለዋል እንደውም ሙናሲቡም ያ ነው لما قبلهم ይሏሉ على كل الاحوال ከዚህ እንረዳለን الخامسة ذم الذين يحلفون ولا يستحلفون قدم ያልነው እንግዲህ يشهدون ولا يستشهدون قالونا تسبق شهادة أحدهم يمينه ويمينه شهادته قالوا الردال السادسة ثناؤه صلى الله عليه وسلم على القرون الثلاثة أو الأربعة ينقدي الساجو بزاب شكوه دونه راجحوا 4 لا محل لها من الحديث انقدي خير الناس أو خيركم أو خير أمتي قرني ثم الذين يلونهم ثم الذين يلونهم بلو نزهن أصحاب القرون أهل القرون الثلاثة نبياتنا صلى الله عليه وسلم أود سوات جواب طيب وذكر ما يحدث عندك مو لبتشاو مسألة مستقلة بيارقوا طرو نبر تبلوه مسألة مستقلة نبياتنا صلى الله عليه وسلم الله ساوقاتشو ودفيت مكستو النقر تناقروا اندالوت هنوال سلازي الحديث فيه علم من أعلام النبوة اللبات السابعة ذم الذين يشهدون ولا يستشهدون وهذا صريح في الحديث أيضا الثامنة كون السلف يضربون الصغار على الشهادة والعهد قد يسلف وچاچن سرانو النسو يهن يارقوت من أمر نبيهم صلى الله عليه وسلم يزو بلد في السنن على الحديث في ضمن الدرس ذكر يالله سلزيه إنهم فبهداه مقتدينا ما درجين وربنا فضل الله يؤتيه من يشاء سلالو زال الله ترفعت لمقبات إنيا راساتين تستكاكلا لجوجاتين ما استكاكل اندالبنم من أثر إبراهيم ابن يزيد النخعي رحمه الله نرد النو الباب انتهى نكتفي بهذا والله سبحانه وتعالى أعلم وصلى الله وسلم وبارك على نبينا محمد وآله وصحبه أجمعين